لاهور ۾ ڪمشنر لاهور جي سربراهي ۾ زمان پارڪ ۾ عمران خان جي رهائشگاهه اندر پوليس جو سرچ آپريشن، عمران خان پنهنجي رهائشگاهه ۾ موجود ميڊيا جا نمائندا ۽ وڪيل به موجود رهيا، ڪمشنر جي سربراهي ۾ چار رڪني ٽيم جي عمران خان جي ليگل ٽيم سان ملاقات، ڪمشنر جي سربراهي ۾ ٽيم عمران خان جي گهر جي جهڙتي بعد واپس رواني ٿي وئي. بلوچستان جي شهر زوب ۾ جماعت اسلامي جي امير سراج الحق جي قافلي تي آپگهاتي بم حملو، سراج الحق ۽ ٻيا اڳواڻ حملي ۾ محفوظ رهيا، حملي ۾ جماعت اسلامي جا ست ڪارڪن زخمي، چار ڄڻن جي حالت نازڪ ٻڌائي پئي وڃي، پوليس موجب سراج الحق حملي ۾ محفوظ رهيو آهي، زوب ۾ اڄ جماعت اسلامي جو جلسو هو ۽ سراج الحق کي جلسي کي خطاب ڪرڻو هو. اڳوڻي صدر آصف علي زرداري جي سراج الحق جي قافلي ويجهو آپگهاتي بم حملي جي مذمت، سراج الحق لاء نيڪ خواهشن جو اظهار، آصف علي زرداري جو چوڻ آهي ته آپگهاتي حملي جي منصوبا سازن کي گرفتار ڪيو وڃي. ۽ اڳوڻي صدر آصف علي زرداري ۽ بلاول ڀٽو زرداري جي صدارت هيٺ پي پي جي سينٽرل ايگزيڪيوٽو ڪميٽي جو اجلاس بلاول هائوس ڪراچي ۾ ٿيندڙ اجلاس ۾ 9 مئي جي واقعن خلاف مذمتي ٺهراء منظور ڪيو ويو، اجلاس ۾ ملڪ جي موجوده سياسي صورتحال تي به غور ويچار ڪيو ويو.